السلام عليكم. مرحبا بكم في هذا التقديم اللي غادي نحاولوا ان شاء الله نكملوا فيه لا كوريكسيون ديال هاد لا سيري دي زيكزيرسيس اللي ديجا بديت معكم، وغادي نتطرقوا لواحد ليكزيرسيس اللي لوبجيكتيف ديالو هو ليتيد دو بروباغاسيون دي نوند ميكانيك لو لون دو لا كورد. بيان سور هاد ليكزيرسيس كاين دارج في لو بروميي شابيتر ديال الكور دو فيزيك niveau deuxième bac sciences physiques sciences maths SVT les ondes mécaniques progressives. Voilà. Alors نحاول نقرا لكم لي دوني د ليكزيرسيس وخلاص لو شيما نعطيها لكم في السبوره حيت ما غاديش تبان لكم هنا في لا سيري. Alors, une perturbation se propage le long d'une corde élastique de masse linéique. Alors عطينا هنا في لي دوني لا ماس لينيك ديال هاد لا كورد. كنعرفوا بان لا ماس لينيك هي لا ماس د لا كورد د الفيل د الحبل على لا لونغور ديال هاد الحبل كتسمى لا ماس لينيك. عطينا شحال كتساوي 0.064 كيلوغرام لونيتي د لا ماس على لونيتي ديال لا ديستونس اللي هو طول ديال الحبل. طول ديال الحبل قبل ما توقع هاد البيرتيرباسيون بيان سور فاش كيكون اوريزونتال. واضح؟ قبل ما نعطيه لينيرجي ميكانيك ابارتيغ لا سورس قبل ما نكريو واحد البيرتيرباسيون. فوالا عطينا لا طونسيون دو فيل 1 نيوتن، يعني التوتر ديال الخيط هي 1 نيوتن. La figure ci-contre, elle représente l'aspect de la corde à l'instant T1. يعني عطينا المظهر ديال الحبل في هذا الانستون T1. الانستون T1 هو من T0 à partir de T0 فين درنا الكرياسيون ديال هاد البيرتيرباسيون jusqu'à l'instant T1, c'est-à-dire le front de la perturbation. حتى كتسالى هاد البيرتيرباسيون. هذا هو الانستون T1 ما معروفاش. خصنا حنا نحسبوها. Voilà, la déformation commence à partir d'une source à l'instant T0 égale 0. يعني هاد الديفورماسيون بديناه من هاد لا سورس. هنا عطينا لينيرجي ميكانيك لهاد الوسط باش يوقع له بروباغاسيون ديال البيرتيرباسيون اللي هي ان اون ميكانيك بروغريسيف ترانسفيرسال. تيجور كيستيون الاولى كيل لا ناتور دو سيت اوند. لا ناتور دو لوند قلنا il s'agit d'une onde mécanique progressive transversale ماشي لونجيتيدينال transversale هي موجة ميكانيكية متوالية مستعرضة وغادي نزيدو à une seule dimension. إلا مثلا نطلبو لك لا جوستيفيكاسيون التعليل اش غادي تقول؟ غادي تقول بأن هاد لونغ إل نيسيسيت ان ميليو ماتيريال بور سو بروباجي اللي هو لا كورد. سي بور سا صنفناها في ميكانيك. ترانسفيرسال علاش؟ حيت لا ديريكسيون دو بروباغاسيون دو لونغ اتجاه انتشار عمودي على اتجاه التشويه. سيتادير لا ديريكسيون دو ديفورماسيون. في هاد الحالة كنقولو ترانسفيرسال. ا ان سيل ديمونسيون حيت لا ديريكسيون دو بروباغاسيون كتسمى على ديمونسيون واحد على البعد واحد اللي هو لاكس او اكس اللي هو لاكس او اكس اللي هو لا كورد. سي بون. دوزيام كيستيون كالكولي لا فيتيس دو لوند. دونك الا رجعنا لي دوني ممكن نخدمو واحد لا ريلاسيون شفناها في الدرس ديالنا اللي هي لا فيتيس او بيان لا سيليريتي خاصة فاش كيكون عندنا واحد لا كورد هوموجين. فاش كيكون عندنا واحد الحبل متجانس ممكن نطبقو هاد لا ريلاسيون غاسين ديال تي سور مي لا طونسيون دو الفيل على لا ماس لينييك. وراه ديجا عطينا لاناليز ديمونسيونيل اللي راجعتو معايا في التقديم ديال الدرس فاش قدمت الدرس. عطينا واحد لاناليز تحليل البعدي لهاد لا ريلاسيون ولقينا بيان سور كتمثل لا سيليريتي او بيان لا فيتيس بالمتر سكوند موان زو. هاد لا ريلاسيون ممكن نطبقوها فاش كيكون عندك حبل متجانس وفاش كيعطيونا هاد لي دوني. صافي. ابليكاسيون نيميريك لا فيتيس كتساوي الغاسين شحال عطينا في تي 1 نيوتن على مي 0.064 كيلوغرام بار متر. نردو بالنا لي زونيتي. لانتونسيتي دو فورس اون نيوتن باينه. لا ماس بالكيلوغرام اون سيستيم انترناسيونال اي لا ديستونس بالمتر. نديرو ابليكاسيون نيميريك. الوغ تبع معايا غادي نديرو غاسين de 1 sur 0.064 T sur 1000 64. On les données, voilà 0.064. كتعطينا 3.95.
ça donne 3,95 mètres par seconde. 3,95 mètres par seconde. Donc, il y a la valeur. La troisième question. À quel instant l'onde arrive au point M? C'est-à-dire que on a l'instant T1, fait le front de l'onde, on est au point M. Ou le point M, ouais. C'est bon? Alors, on a la vitesse, c'est pas la même vitesse de propagation, c'est le même milieu, c'est le facteur qui carrière la vitesse, c'est le milieu. Et là, je la relation. T ما كتغيرش اللي كيتغير هو المقام هو مي ومي شنو هي لا ماس على لا لونغور لا ماس ديال الحبل لا لونغور ديال الحبل الوغ الا غيرتي حبل بواحد الحبل اخر اللي لا ماس ديالو مختلفه ولا لا لونغور ديالو مختلف اوتوماتيكمون هذا المقام غادي يتغير ولا فيتيس غادي تتغير واضح الوغ لا فيتيس كتعلق بوسط الانتشار كتعلق بلي بارامتر ديال لاكورد اللي هي لا ماس لاكورد لا لونغور دو لاكورد تري بيان الوغ طلبوا منا هنا نحسبوا كالكيلون l'instant T1. Calculons l'instant T1. Alors, on va dire la vitesse, c'est la distance parcourue, il y a la distance Sm, mais la source jusqu'à M, Sm, sur delta T. Il y a Sm sur T1 moins T0. Delta T, il y a T1 moins T0. Or, T0 égale 0. T0 كتساوي صفر كتبقى لك هي Sm على T1. غنكملو هنا. Alors, on a la vitesse qui est la distance Sm sur l'instant T1. On a le T1. L'instant T1. On va aller le front, le point M. D'accord? Donc, c'est la distance sur la vitesse. On va aller la distance. Mais Sm, je vais les divisions. 1, 2, 3, 4, 5. 5 divisions. Chaque division représente 10 cm. Alors, Sm, c'est le nombre de divisions fois la sensibilité horizontale sur la vitesse. Nombre de divisions, 5 divisions. Il y a la sensibilité horizontale. C'est 10 cm pour chaque division. Il y a 10 cm. Donc, on va faire 10. On va faire 10 cm le mètre. On va faire la valeur de la vitesse qui est 3,95. 3,95. Voilà. Alors, la vitesse que c'est 50, 5 fois 10, 50 fois 10 puissance moins 2, et là, la vitesse à l'instant T1, mécanisme à l'instant T1, sur 3,95, on va dire l'application numérique. Voilà, on va dire l'application numérique. Donc, c'est 50 fois 10 à la puissance moins 2, on a 10 puissance moins 2, je vais centimètre le mètre. La distance en système international est le mètre. Voilà. Divisé sur 3,95. Ça fait combien? 0,13. Donc le temps va 0,13 secondes. Et voilà. Alors, il fait 3 questions. Présentation prochaine, Inch'Allah, on va les ondes ultrasonores, la propagation des ondes ultrasonores dans les deux milieux, l'air, le hawa ou le mer. C'est bon? On compare les célérités ou bien la vitesse de propagation des ondes ultrasonores dans les deux milieux, on va la conclusion. Voilà, نتظروا في التقديم المقبل ان شاء الله. ما تنساوش تابوناو معنا في لاشين كوم صا اي جديد غادي يوصلكم. Là, comme des questions, حاولوا تخليهم ليا في commentaire. Et bon courage pour tout le monde.